باز مردم چونے، سحورے ٹیم من وپسی پانی دپائیں۔ پاد کے تکے ٹیم پورا ہوتی لوگی بوسا وغیرہ ای چیزاں چی دور بدار ہوتا رہا۔ صحابہ جس کو یا بی آلو انچی چیزیں او اچانک بیت، آئی چی روچگ ہم نہ پروشیت۔ کاغذی دپائی جاگاں، جاگاں۔ اینو اگر ایشی ٹکر لاپا برواں، روچگا کدی بھی نہ ورے۔ اور یہ مسئلہ بسمجھگا تو بی آلی ہوا پرواہ نیست۔ انسان بیال بو، ہرچی وارت کم بوا، پرواہ نی۔ وقتی ترا ترانگا، اما دپیگا کش، ترانگا کپتے فوراً وتی گل گل بجان و بس خلاص، تئی روچگے سرا ہچ اثر نہ کپیت۔ لیکن اگر تو خطا اور غلطی سرا کت، گڑا اشیا چی تئی روچگ پرشی، بلے قضا کے کفارہ نیت، بس صرف قضا کے۔ مثلاً یک مردمی زان کہ آپار مطلب غرغرہ کنگا چی آپے لاپے روے خطرہ ہے، بلے آئی گو منی نہ روانت، چہ تو ساری بھی منی ٹریننگ ہے، ما ہر وقتا غرغرہ کئیں چو، منی مطلب اشیں کہ آپ لاپا نہ شتگنت۔ تو لہذا یا آپ دپا کو تو غرغرہ کو تو آپ شتگ لاپا، تو یہ خطا ہے، اشی سرا قضا کے کفارہ نیت۔ قضا کے کفارہ نیت۔ لیکن اگر جان بوجھ کر یک مردمی وتی رمضان روچگا بوا، روچگیں قصدن پروشیتی، روچگیں جان بوجھ کر روچگا وارت، اشی سرا قضا کفارہ دوئیں کیت۔ رمضان بے احترامی وجہ چی کفارہ سرا کیت۔ اور کفارہ چی انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطلب اشی کہ مجلس یک صحابی اتک، یا رسول اللہ، ہلکت، واجہ ما ہلاک بوتوں۔ واجہ فرمائیں، چیز نہ تو کتا تو ہلاک بوتے۔ ما اہلکک، ا کجام چیزیں ترا ہلاکی کت؟ یا رسول اللہ، ما روچگا تو مات کوتی لوگی کر۔ یعنی ما ایگو یک جاگی کت۔ واجہ فرمائیں، 60 مسکین نان دات کنے؟ غریب قسم مردم یا گندگ بوت کہ غریبیت۔ گوشتی، نا واجہ، منا کجی 60 مردم نان واری نہ۔ من کجا 60 مسکین نان دات کی؟ واجہ فرمائیں، 60 روچ پے در پے لگاتار یکو، یعنی تو روچک داشت کنے؟ گوشتی، واجہ منی گما کجا بھی کہ من 60 روچ روچک بداری؟ واجہ فرمائیں، غلام یا آزاد کت کنے؟ گوشتی، واجہ ای بھی منا طاقت نیست۔ تو واجہ فرمائیں، منند، ای نشت۔ حدیث ءِ توکا یک مردی ءَ بلاہیں یاری باری نہ آؤ، واجہ واسطہ ہدیتاً تحفتاً۔ واجہ فرمائے، این السائل، کجے ہمے سوال کنو؟ پاد ات کہ منو۔ واجہ فرمائے، شر تو ای نام برو غریبانی سر بہر کن، غریبانی سر تقسیم کن۔ گوشتی، واجہ ادا علاقہ توکا، ای شہر توکا، مدینہ توکا چمنچی غریب ترین مردم است تو؟ منا چی غریب ترین مردم چشیں گس است، لوگ است کہ منا چی غریب ترین؟ تو واجہ کندت یاں تک کہ واجہ دیم دنتان ظاہر بوتا۔ حتی بدت انیاب۔ واجہ فرمائے، شر برو وتی چکان بواری۔ لیکن یہ خاص ہمیشی واسطہ، عام مردم واسطہ یہ حکم نہیں۔ عام مردم اگنے روچک داشت تو پدا روچک جان بوجھ کر پروشت۔ لازم آیارا 60 مسکین یک بری نان واری نگی انت۔ 60 مسکین آبی صحب بیگا، ایشیا کت نہ کنت، گڑا 60 روچ روچک بداری، یعنی 2 ماہ روچک بداری۔ اگر آئی نصیبا نوکے شروع روچکی شروع کو تو 29 حساب 58 روچ بوتا، ہم آئی 2 ماہ پورا بو۔ چہ اینوک و آنوک دوئیں نوک مکمل کے با، بس 2 ماہ پورا بو۔ لیکن اگر نوکے حساب نہ انچو روچک داری، گڑا 60 روچ۔ 60 روچ روچک بدار، بزاں تو ہما جرم پر کو، ہما جرمانہ تو پر کت، رمضان بے قدری جرمانہ تو بزاں ادا کت، پدا ہما یکیں روچے روچک دارگی۔ اگر یک مردمی یک رمضان یا سجیں روچاں چو بوا، ہم آئی جرمانہ 60 روچ یکیں کفارے، باقی روچانی قضا دارگی انت۔ لیکن اگر یک مردمی مقصد اشیں کہ غلطی سرا روچگی پروشت، خطا سرا پروشت، تو آئی را یعنی کہ صرف قضا پر، کفارہ پر نیست۔ تو ای چیز یعنی کہ ذہن توکا بی بی کہ جان بوجھ کر قصداً وتی روچہ کدی نہ پروشے کہ ایشی چی باز خطرہ انت۔ اللہ رسول دربارہ یک کماشیت، واجہ من اجازت، من رمضان وتی لوگی گوما مطلب شیں کہ بوسا وغیرہ یا جاگہ بی بی، واجہ فرمائے بگو پرواہ نیست۔ دیگہ نوجوانی ات، ہمیں جستی کو واجہ فرمائے نا نا، رمضان ءَ وتی لوگی بوسا وغیرہ ای چیزاں چی دور بدار ہوتا رہا۔ صحابہ جست کو، یا رسول اللہ، یکی مسئلہ ہے۔ کماشا جست کو تو ای جواب دات، جوانا جست کو تو ای جواب دات۔ واجہ فرمائے، آ وتی سرا کنٹرول کو تو کاں، ای کنٹرول کو تو نہ کنت۔ ای شروع بی چمی بوسا اور رو تو پدا وتارا دیگہ جان شودگی سرا دست۔ یعنی وتی روچگا پروشی تو وتارا مطلب اشیں کہ دیگہ نقصان ہی دیں، بلائیں ہلاکت ہی۔ تو بی بی عائشہ فرمانی، اللہ رسول رمضان مارا لوگیانا بوسہ ہم داتا۔ یعنی اشی توکا پرواہ نیست۔ لیکن پدا وت ہم فرمانیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی کنٹرول کنگے توکا چہ شما درساں چی گیشتر طاقتور بوتا۔ تو مستریں چیز کنٹرول انت۔ یک مردمی اسپیڈ گاڑی موٹر سائیکل چلانی بلے کنٹرول ہی است۔ دیگہ یک مردمی ار کنٹرول نہیں، بلا چاتے توکا، کنڈے توکا کپتا۔ وہ فائدہ چی؟ نو آ کہ اگر تیز چلانی ار کنٹرول است تو نو سمجھ کہ تو بھی انچو کنے۔ سمجھتے ہیں نا؟ تو ای پدا غلط انت۔ گوشن کہ ہم اچی اسپا وتارا نال کو، کٹکا کو، منا بھی نال کنے گو۔ اولی نال کرے را، چنگا اسپارے کنے بھی نال کبو۔ براوی گوشن۔ تو مقصد اشیں کہ اگر ہر کار چی کن تو آ چیزا بکنے تو پسے گو۔ تو رمضان روچاں خاص کر نوجوان بالکل ای چیزا چی وتارا دور بدارت۔ اور باقی اگر وابے توکا احتلام بو، روچگ نہ پروشیت، اشی چیچ پرواہ نیست۔ اگر یک مردمی چاری سحورے ٹیم بے، اگر ما بریں غسل بکیں، ما منی سرا غسل جنابت است، ما اگر بریں جان بشودیں بانگو بیت، پرواہ نیست۔ سحور بکن یک بری، بانگا چی بعد رندا غسل بکن۔ اور غسل توکا احتیاط بکن کہ غرغرہ مکن، بس آپ دپا گل گل کو کافی انت۔ کم و بس تریں لنکک پونزا چکر انت، کافی انت۔ اے نہیں کہ نو تو سکا تک آپ لاپا شتن بزن قضا سرا کیت۔ تو نباید، بعض مردم چونے سحورے ٹیم نو وپسی پانی دپائیں، پاد کے تکے ٹیم پورا بوتا۔ نو اے مردم سرا قضا کیت۔ کفارہ نیت، قضا کیت۔ بلے پورے روچ بھی سر ورگ اجازت نیست۔ پورے روچ مورت۔ تو یعنی چچو، یعنی ایشی واسطہ اے مسئلہ اہم انت کہ پان والا نباید کہ سحورے ٹیم تو پان دپائیں وپتگے، مشونک دپائیں وپتگے۔ سمجھتے ہیں نا؟ بیا کہ واب کپتے ٹیم ختم بوت، گڑا بزن تی روچک پرشیت۔ اے ٹیم با کہ ٹیم ختم بی، بالکل چہ ورگ و چرگا چی تو پرہیز بہ بے، خلاص۔ تو پمی واسطہ انتہائی احتیاط گوما مردم وتی رمضان ایام بگوازینیت۔ چو مبی کہ رمضان شریف ماہ توکا تر قضا در قضا پر بوہن انت۔ چہ غلطیانی سرا صرف قضا کیت، قصداً کفارہ کیت۔ تو مسلمان قصداً مومن مردم نہ کنت، بلے پدا بھی یعنی خطاً بھی مکنت، خطائے نیمگا بھی مروت۔ تو ای چیز یعنی بعض مردم عادت ہے، مطلب ہے، کاغذی دپائے جاگائیں، جاگائیں۔ اینو اگر ایشی ٹکر لاپا برواں تو قضا کیت، کفارہ نے، چیا کہ کاغذ ورگی چیزی نہیں، غذائی نہیں۔ غذائی کہ نہ لاپا شت، بل قضا و کفارہ کیت۔ چا یک چنائی بی بی تو دپا کو لاپا شو، بس قضا و کفارہ دوئیں کیت۔ تو ایشی توکا انتہائی احتیاط کنگی۔ اور رمضان توکا بالکل یعنی وتارا ٹیم با، یعنی کہ ما اثر دماغ گوما کہ ما روچے گو، لہذا وتارا بچاری نگی چہ غلطی انچی۔ بیالو انچی چیزی او اچانک بیت، آئی چی روچگ ہم نہ پروشیت، لیکن غلطی انچی وتارا بچاری نگی۔ حتیٰ کہ چرا کس نہ وارت، نٹ و بلٹ کس نہ وارت، کلا کس نہ وارت، بلے اگر کلا دپائیں اچانک لاپا شو، روچگ پروشت۔ اور روچگ پہ ڈرپے جنگا نہ پروشی، پہ سوچنے جنگا نہ پروشی، پہ الٹی کنگا نہ پروشی۔ سمجھتے ہیں نا؟ حتیٰ کہ مردم طاقتور انجیکشن چاہے بجا، اون بکشی دگرار بدا، ایشان چی روچگ نہ پروشی، ڈرپ چاہے بجا، روچگ ایشیا چی نہ پروشیت، مسواک جنگا چی روچگ نہ پروشیت۔ ہاں، کولگیٹ جنگ مکروہ ہیں، کولگیٹ مردم بایدیں مجا چے شر تام اما، لیکن مسواک چی ہچ پرواہ نیست۔ مسواک ہرچی مردم جت کم بجان۔ یک صحابی فرمانی، اللہ رسول را من رمضان ہمینچو بر مسواک جنگا دیست کہ من حساب کت نہ کن۔ تو مسواک جنگا پرواہ نہیں روچگ داری مردم واسطہ۔ سرمگ کنگا پرواہ نیست، سرا تیل جنگا پرواہ نیست، جان شودگا پرواہ نیست، حتیٰ کہ اوزی توکا تو دور کو پرواہ نیست۔ ہاں، اگر آپ لاپا شو، گڑا بزن قضا کیت، کفارہ نیت۔ چہ تئی نیت و قصد و ارادہ نیت، لیکن غلطی بوت۔ تو رمضان توکا غلطی گنجائش نہیں، ہاں، نسیان پرواہ نیست۔ نسیان بیالی ہر ہچ مسئلہ نہیں۔ یک رندی یک گوشتہ کہ وتارا دعای داتا کلام بجا، منا گوشتہ کہ میں یک روچی بیال نبی کہ آپ نان بوری۔ تو چارت کہ بیالی روچک نہ پروشی، بلے نو زانی کہ پہ زور مردم و بتر بیال کو تو نہ کر۔ تو گوشگ ءِ مقصد ایشیں کہ وتی رمضان ءِ سجہیں ٹیم با فکرمند مردم بہ بیت اور خاص کر رمضان ءِ توکا وتی وپسگا چی بہتریں تلاوت، وپسگا چی بہتریں کہ ذکری بکن، وپسگا چی بہتریں کہ نوافل بوان، ای چیزانی بھی خصوصی طور پر اہتمام کنگی۔ یعنی ای ایام بالکل ضائع کنگی نیاں۔ ہر روچ کم بی، غم بکن کہ یک روچی کم بیت۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ءِ جو ہمیں لمبا چوڑا حدیث ہیں، آئی توکا یعنی کہ حدیث طولانی، بس مختصر یعنی جو ضروری چیزاں بیان کیں۔ فرمائنتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان چی ساری یک وعظ فرمائنتی۔ و فرمائنت، یا ایھا الناس قد اظلکم شہر عظیم، بلائیں ماہ شمے سر پیداکیں، شہر مبارک، مبارکی ماہی، شہر فیہ لیلۃ خیر من الف شہر، ای ماہ یک شپی مانی کہ 1000 ماہ عبادت چی بہتر انت۔ جعل اللہ صیامہ فریضہ، ای ماہ روچگانا اللہ فرض کتا۔